آج ہمارا پریس کانفرنس کا مقصد یہ ہے، کچھ دن افلائی کمپنی نے بارڈر میں ہفتے وار 2 دن کی چھٹی کی نوٹیفکیشن جاری کیا تھا۔ اس حوالے سے بارڈر بچاؤ کیچ نے ایک منظم تحریک کا آغاز کیا ہے اور کیچ کے سارے علاقے بلیدہ، زامران، تمپ، دشت، بل نگور، مند، ہوشاپ اور پیدراک کے تمام بارڈر سے منسلک کمیٹی اور کاروباری عوام کے ساتھ باہمی مشورہ میں دو ایجنڈے پر اتفاق رائے سے فیصلہ کیا گیا ہے۔ کیچ سمیت بلوچستان میں نہ کوئی سرکاری روزگار ہے اور نہ کوئی فیکٹری ہے، جہاں پر غریب عوام محنت مزدوری کر کے کیچ، مکران سمیت بلوچستان بھر میں لاکھوں لوگ گزر بسر کر رہا ہے۔ اس کی پاک ایران بارڈر سے منسلک ہے اور ہر روز ایک نئے طریقہ سے بلوچستان کی غربت زدہ عوام اور مزید غربت کی لکیر کے نیچے زندگی گزارنے پر مجبور کر رہا ایک سازش ہوتا ہے جو کسی بھی صورت میں قبول نہیں ہے۔ آج بارڈر بچاؤ اور کیچ کے سارے بارڈر کے عوام اس پریس کانفرنس کے توسط سے حکام بالا کو یہ پیغام دینا چاہتا ہے کہ ہفتے یا جمعے کی چھٹی کو فوراً ختم کیا جائے اور ایرانی ڈیزل اور پٹرول بلوچستان بھر میں پابندی فوراً ختم کیا جائے۔ اور ایک اہم پوائنٹ سب لوگوں کو گوشگوار کروں گا، کیچ میں جتنے بھی پاک ایران بارڈر پر رہتے والے ہیں، ان کو بارڈر پر خاص ریلیف دیا جائے۔ دنیا بھر میں جتنے بھی بارڈر میں رہنے والے علاقے ہیں، عوام ان کو بارڈر پر آسانی، لیکن ہمارے بدقسمتی سے ہمارے بارڈروں پر بھی غربت کی لکیر کی نیچے زندگی گزارنے پر مجبور ہے۔ ایک مختصر مثال دیتا ہوں، زامران بلکہ پاک ایران بارڈر پر واقع ہے اور زامران کی پسماندہ ترین علاقوں میں سے ایک علاقے، جہاں کوئی بھی خوردنوشی اور انسانی ضرورت کی چیز میسر نہیں ہے۔ اگر میں آج زامران کی پسماندگی بیان کرتا چلوں تو 2 دن بھی کم پڑ جاتا ہے اور وقت بھی کم ہے۔ اس حوالے سے زامران اور دیگر جتنے بھی بارڈری علاقے ہیں، ان کو ریلیف دیا جائے اور ان کے لیے ایک پوائنٹ کھول دیا جائے تاکہ ان لوگوں کو روزمرہ خوردنوشی چیز کے لیے کوئی پریشانی کا سامنا نہ ہو۔ معزز صحافی حضرات، دنیا میں جتنے بھی بارڈری علاقے ہیں، ان کے لیے اگر ایک دو ایجنڈے پر عمل نہ کیا گیا، ہمارے ان مطالبے کو نہ مانا گیا، تو بارڈر بچاؤ تحریک کیچ کے سارے بارڈری کاروبار عوام کے ساتھ مل کر شدید احتجاج یا دھرنے دے گا۔ یہ گیٹ دپا دھرنا ہی دات، مئے بلیدہ گوشتی کہ ما ویریفیکیشن کناں، گڑا چدا اے ڈی سی شتت، مردمانی گاڑی موجود اتنت۔ اودا مردمانی گاڑیاں نہ چارتا، ہمے ٹیگ جتا اے بی سی ای او، کسا نہ زانتا منی گاڑی کلیئر ایں یا کلیئر نہ ایں۔ نا، انتظامی اگاں صاف و شفاف یک رجسٹرے پوریں ڈسٹرکٹ ءَ کنت، آ بھی ہر علاقہ ءِ کمیٹی ءَ، ہر کا وہ کمیٹی وتی علاقہ ءِ گاڑیاں وہ زاناں، آ کمیٹیانی سربراہی ءَ آ وتی علاقہ ءِ ویریفیکیشن ءَ کناں۔ ہنو اے ڈی سی صاحب زامران ءَ سرکزئی ءَ کیت ویریفیکیشن واسطہ۔ زامران ءِ مردم کہ 150 کلومیٹر ایں، ہنو کہ آئی ءِ روزمرہ بارڈر ءَ گوں منسلک ایں، بارڈر تو بند ایں۔ آ 25,000 ءِ ٹیل مان کن ادا کہ 3 روچ ءَ ادا روڈ سرا نندینگ بی، او انگہ انتظامیہ ءِ طرف ءَ آئی ویریفیکیشن نہ بی۔ اے کوتاہی چہ عوام ءَ نہ ایں، چہ کمیٹی ءَ نہ ایں، اے درو چہ انتظامیہ ءَ بوگا ایں۔ او انتظامیہ ایشیں کہ وتی کرپشن ءِ واسطہ مردمانا ہر قسمیں بہانہ دستا دنت کہ ادا ویریفیکیشن ءِ برے بہانہ ءَ دیما کاری، برے دگہ چیزے ءِ بہانہ ءَ دیما کاری۔ 2023 ءِ ہشتمی ماہ ءَ گوں ادے تمامیں انجمن تاجران، سول سوسائٹی، مند، تمپ، بلیدہ، زامران، ہوشاپ، درستیں کمیٹیانی ممبر اور اسٹیک ہولڈریں کاروباری مردم اود موجود بوتگ انت کہ شمئے ماسٹر لسٹ 15می روچا جاری بی۔ مرچی 2023 ءِ ہشتمی ماہ تو یلہ دے، 2024 ءِ پنچمی ماہ ایں، ماسٹر لسٹ ءَ جاری نہ کنت۔ ماسٹر لسٹ ءَ مردمانی جاری بکن، مردم وتی ماسٹر لسٹاں زاننت۔ او ایشیں کہ کجام نام بوکسی، کجام نام کلیئریں نی۔ ادا بوکس نام نی، درو مردمانی گاڑی کلیئریں نا، اور مزید انگا مردمان دگہ گاڑی زرتا بارڈر امیدا نشتگاں۔ ادا دگہ ہچ روزگار نے۔ شما صحافی حضراتانا خوب علم ہے کہ ادا سرکاری نہ فیکٹری آ، دگہ نہ مبتلا روزگارے آ، ادا واحد ذریعہ بارڈر ہیں۔ اور ادا ہر کسی نشتہ بارڈر سرا سازش کنگا ہیں۔ اور دومی مئے پوائنٹ اشیں کہ مئے وکیل برادریاں یک نوٹیفکیشنے جاری کرتا عدالت ءَ، ما یہ پرزور مذمت ءَ کنیں، آ بھی وتی نوٹیفکیشن ءَ واپس بزورنت۔ اور اشیں کہ ادا ہنون تمام متعلقہ ادارہ، سیاسی پارٹی، مئے جج، وکیل، ڈی سی، کمشنر، درو بارڈر آتکا مئے غریب زمباد والا چمی سک داتا۔ آیا ایدگہ پہلواں کر و کشگاں چارگا ہیں، امنیت ءَ چارگا ہیں، تعلیم ءَ چارگا ہیں، صحت ءَ چارگا ہیں، ایدگہ بجلی ءِ مسئلہ ءَ چارگا ہیں۔ انوں ڈینگی وائرس کہ تربت ءَ کپتا، روچے دو روچ سرا یک جوانے ہمے ڈینگی وائرس ءِ آماچ بوگا ہیں۔ اشی بابت آیا وکیل ءَ نوٹیفکیشن داخل کرتا؟ ادا لوڈ شیڈنگ بوگا ہیں تربت ءَ، اے گرما غریب عوام ءِ مردمانی لوگا بلکیں سولر ءِ گنجائشش نے، اے بجلی ءِ بابت ءَ نوٹیفکیشن جاری کرتا؟ اے مئے نوگو، دیہاتی علاقہ اسکول بند انت، تعلیم ءِ سسٹم نے، او ڈسپنسری نے، آیا ایشاں اے چیز ءِ واسطہ نوٹیفکیشن جاری کرتا؟ انتظامیہ ءَ را ما مخاطب کنیں، ہما وڑا کہ ساری ءَ چلتا، ہما وڑا بارڈر ءَ بچلائینی۔ باقی گناہی مئے مطالبہ ہمشیں کہ آ وتی اسکول و اسپتال، انوں ڈینگی وائرس ءِ مسئلہ ہیں، بجلی ءِ مسئلہ ہیں، امن امان ءِ مسئلہ ہیں، آ ہمادگہ پہلوانی سرا متوجہ بدنت۔ یک روچے کستے حسین جان ءَ گوشتگ ات کہ ما ادا کستے دوبارہ کنانی اے مسئلہ ءَ۔ یکیں روچ ءَ 5000 پارم ءَ چہ برز کستے جمع بوت۔ یک روچے توکا۔ او ادا اے راہ ءَ شما درستاں دیستگ ءَ، شما صحافی ہم دیستگ ءَ، پریس کلب ءِ دیم آیا، ادا گوزگ ءِ جاگہ نہ بوت۔ ٹھیک ہے نا؟ اے ہرچی کہ مردم ہستاں، انوں ہر کسا گاڑی ہست و نیست، آ گوشی کستے منا ٹوکن بہ بی۔ اے بوتگیں گپے نہ ایں۔ قبر ءَ پٹ ءَ ہرا خوشبوئی درنی اے، قبر ءِ توکا ہر وقت ءَ بدبوئی کے۔ اے یک قبرے، قبرستانے، ڈی سی صاحب کستے کہ اشرا چڑینگ لوٹی، گڑا اے پہ خرابی نیمگا رو، شری نیمگا نہ رو۔ باقی شرتریں چیز کستے ہمشیں کہ آ لسٹاں چیڑ چاڑ مکن۔ اور یک پریدے داشتگی، کے گندی، کجا ایں، مخلوقاتانی کستے دو دو ماہ، سے سے ماہ کستے نام گاراں۔ پرید ءَ شو کجا مردم گندے؟ اے مردماں یک مردمے گواہی بدن کہ پرید صاحب وتی جاگہ نندوک۔ ہر کمپیوٹرے گونے وتی وڑا کستے چڑھائینی، وتی وڑا کستے مانگاں، وتی وڑا کشی، دو دو ماہ، سے سے ماہ کستے گار۔ باید اشیں کہ مخلوقات ءَ را انچو مجبور مکنن کہ مخلوقات روڈ ءِ سرا بیت۔ یک شریں نظامے کہ ہستیں، ہما نظام ءَ بزوراں دیما برواں۔ جنرل لسٹ کہ بنائینتگاں، ایف سی ءَ بنائینتگاں، آ لسٹاں چیڑ چاڑ مکن، ہما لسٹانی نام گاراں۔ اور نوکیں گاڑی کہ بیا، یک کمیٹی بداراں، چمی مردمانی توکا کمیٹی بداراں، بھئی کیرا گاڑی ہست، کیرا نیست۔ ٹھیک ہے نا؟ ہر کس زان کہ پلان مردم ءَ گاڑی ءَ۔ اگاں یک مردمے ءَ گاڑی ہست، اے مردم دراہ زانن کہ پلانی ءَ گاڑی ہست۔ و اگر نیست، و ہم مردم زانن کہ اے مردم ءَ گاڑی نیست۔ ہمے لسٹ کہ کاینت رواں، ہر روچ رواں، ما زانیں نوکیں لسٹ، نوکیں نام پلان تاریخ ءَ مان بو، ایشرا گاڑی والا نہ بوتا۔ ما زانیں، ہما روچا ما زانیں، ما ٹک مار ہم کنیں، ما پیش ہم داریں، نشاندہی ہم کنیں کہ بھئی اے چہ کجا آتکے، اے پرندہ چہ کجا ایر کپت۔ ٹھیک ہے نا؟ انتظامی وتارا کمکے کست سیدھا بکن۔ بدامنی، خرابی چہ کجا پیداک بی؟ بدامنی و خرابی ءِ پیدا بوگ چہ مجبوری ءَ بی کہ انسانی مجبور بی، ادا کردی واماں وتی دات کت نہ کن، گاڑی کس سرا پرشتہ، ٹیری سرا پرشتگاں، ادا واماں دات کت نہ کن، لازم غلطیں کاری ءِ دیمگا رو۔